اسان رئيس صدا حسين چانڊيو جي چوڻ تي اغوا ڪري ڪارو قرار ڏنو آهي، تنهنجون وڊيوز ڀريون آهن، هاڻي اسان اهي وڊيوز رئيس صدا حسين وٽ جمع ڪرايون ٿا، تون 12 لک رئيس وٽ جمع ڪرائي پنهنجون وڊيوز ڊليٽ ڪرائي هن شهر مان لڏو لڏي هليو وڃ، نه ته هاڻي اسان تنهنجي گهر اندر داخل ٿي توکي سڌيون گوليون هڻي قتل ڪنداسين. پوء هو واپس هليا ويا. مان پنهنجي گهر هليو آيس ۽ بروقت منهنجي. سماجي، جسماني، نفسياتي حملو ڪري مون کي خودڪشي ڪرڻ لاء مجبور ڪري قتل ڪرڻ جو منصوبو جوڙي انهي منصوبي سازش تحت مون کي اغوا ڪري سخت تشدد کان انڪار ڪرڻ تي مون کي منهنجون ڀريل وڊيوز سوشل ميڊيا تي وائرل ڪرڻ جون ڌمڪيون ڏئي 12 لک رپيا ڏنڊ بليڪ ميلنگ جو ڀتو گهريو، مون کي هفتي اندر گهر ڇڏي نه وڃڻ جي صورت ۾ قتل ڪرڻ جون ڌمڪيون ڏنيون، ڄاڻايل ڏنڊ بليڪ ميلنگ جو ڀتو نه ڏيڻ تان ڄاڻايل وڊيوز سوشل ميڊيا تي وائرل ڪري سڄو پلان ڪيو ويو، جنهن ۾ هنن جي ڪريل حرڪت مان ثابت آهي ته هڪڙي طرف رئيس صدا حسين چانڊيو، ان جي ڀيڻ ام رباب چانڊيو پاڻ کي مظلوم ڪري پيش ڪن ٿا، بظاهر سرداري نظام جا مخالف چوائين ٿا، ٻئي طرف اهڙي قسم جون ڪريل ڪارروايون ڪرائي پاڻ کي ان ئي سرداري جاگيرداري نظام جو ساٿاري خود پاڻ کي سردار ۽ وڏيري طور پڌرو ڪن ٿا، سموري سنڌ اندر مظلوميت ۽. سرداري نظام جو راڳ آلاپين ٿا، پر عملاً خود ان سرداري نظام جو حصو بلڪه سرگرم متحرڪ حصو لڳا پيا آهن. مون منهنجي پارٽي انهن ڏوهارين خلاف سخت قانوني ڪارروائي ڪرڻ جو فيصلو ڪيو آهي. سائبر ڪرائيم جي ڌمڪيون ملن پيون، ڪنهن به قسم جو ڪو به نقصان ٿيو ته مٿي ڄاڻايل ڏوهاري ان جا ذميوار هوندا. جيڪڏهن منهنجي پارٽي جي مقامي اڳواڻن يا ڪارڪنن کي تنگ ڪيو ويو ته به ان جا ذميوار اهي ئي ڏوهاري هوندا. مان قانون جي شاگرد مان قانون جي هڪ شاگرد طور سموري وڪيل برادري، بار ايسوسيئيشنز، قانون جي شاگردن، سماجي ڪارڪنن، انساني حقن لاء ڪم ڪندڙ تنظيمن کي اپيل ٿو ڪريان ته هو مون سان ٿيل غير غير قانوني، غير آئيني ۽ انسان دشمن عمل خلاف آواز اٿارين، منهنجو ساٿ ڏين ساٿ ڏين. مان سنڌ جي هاء ڪورٽ جي chief justice, I G Sindh, D I G Hyderabad, ٻي اعليٰ انتظاميا کي اپيل ٿو ڪريان ته سردارن، وڏيرن، تمندارن، انهن جي ڇاڙتن طرفان مون سان ڪيل ظلم ۽ ڏاڍ جو پاڻمرادو نوٽيس وٺن ۽ مون سان انصاف ڪن. ٿاڻي کان ٻاهر نڪرڻ کان پوء جوابدارن اشتياق تنيي ۽ ٻين اٺن ڏهن مون کي چيو ته اسان رئيس صدا حسين چانڊيو جي چوڻ تي اغوا ڪري ڪارو قرار ڏنو آهي، تنهنجون وڊيوز ڀريون آهن، هاڻي اسان اهي وڊيوز رئيس صدا حسين وٽ جمع ڪرايون ٿا، تون 12 لک رئيس وٽ جمع ڪرائي پنهنجون وڊيوز ڊليٽ ڪرائي هن شهر مان لڏو لڏي هليو وڃ، نه ته هاڻي اسان تنهنجي گهر اندر داخل ٿي توکي سڌيون گوليون هڻي قتل ڪنداسين. پوء هو واپس هليا ويا. مان پنهنجي گهر هليو آيس ۽ بروقت منهنجي وڏي ڀاء محمد ياسين کي سڄي حقيقت ٻڌائي، جنهن چيو ته پوليس پنهنجو ڪيس داخل ڪونه ڪندي، تنهنڪري تون ڪورٽ سڳوريء مان آرڊر وٺي ڪيس داخل ڪراء. مان قتل ٿيڻ جي خوف کان ٻئي ڏينهن حيدرآباد هليو آيس. جتي مان هن واقعي جي دهشت ۽ خوف ۾ ورتل هوس. ٻئي ڏينهن مون حيدرآباد ۾ واقع بون ڪيئر اسپتال مان منهنجي کاٻي هٿ جو ايڪسري ڪرايو ته خبر پئي ته هٿ جي وچين آڱر هٿ جي جوڙ کان فريڪچر ٿي پئي آهي، جنهن جو مون ساڳئي ئي اسپتال مان پٽو پڻ ڪرايو. پوء مان ڪجهه ڏينهن ڄاڻايل واقعي جي ڪري ذهني دٻاء جو شڪار رهيس. مٿي ڄاڻايل علائقي جي ڪن وڏيرن، بااثر ماڻهن، ڪن نامعلوم هٿن هٿن مون کي منهنجي پارٽي عوامي تحريڪ کي بدنام ڪرڻ لاء اسان جي سياسي سماجي ساک کي سخت هاڃو رسائڻ لاء هڪ گهري ڳجهي سازش سٽي مون تي سياسي سماجي جسماني نفسياتي حملو ڪري مون کي خودڪشي ڪرڻ لاء مجبور ڪري قتل ڪرڻ جو منصوبو جوڙي انهي منصوبي سازش تحت مون کي اغوا ڪري سخت تشدد ڪري منهنجي کٻي هٿ جي ساڄي آڱر ڀڃي منهنجي چهري تي ڪاراٺ جا نشان هڻي ان جي وڊيوز ڀري مون کي نائن سي جي ڪوڙي ڪيس ۾ ڦاسائڻ جي ڪوشش ڪئي پر ڄاڻايل پوليس اسٽيشن جي عملدارن پاران نائن سي جو ڪيس داخل ڪرڻ کان انڪار ڪرڻ تي مون کي منهنجون ڀريل وڊيوز سوشل ميڊيا تي وائرل ڪرڻ جون ڌمڪيون ڏئي 12 لک رپيا ڏنڊ بليڪ ميلنگ جو ڀتو گهريو. مون کي هفتي اندر گهر ڇڏي نه وڃڻ جي صورت ۾ قتل ڪرڻ جون ڌمڪيون ڏنيون، ڄاڻايل ڏنڊ بليڪ ميلنگ جو ڀتو نه ڏيڻ تان ڄاڻايل وڊيوز سوشل ميڊيا تي وائرل ڪري مون کي منهنجي گهر ڀاتين، ذاتي دوستن، مائٽن، پنهنجي منهنجي پارٽي عوامي تحريڪ کي بدنام ڪري اسان جي سياسي سماجي ساک.